پدھم نا سرجم پروجیکٹ ڈائریکٹر حوار شش مردمانی خلافہ نیور ریفرنس دائر پسنی فش ہاربر بحالی اور شاہگان کرنے کے واسطہ 800 ملین کلدار گرانٹ PC1 2010 جوڑ کنک بوتک 2015 کاربندات کنک بوتک یک رندی پدا نوکتری حالت دلگوش کنی پسنی فش ہاربر 11 سال گوزگا پدھم نا سرجم پروجیکٹ ڈائریکٹر حوار شش مردمانی خلافہ نیبر ریفرنس دائر پسنی فش ہاربر بحالی اور شاہگان کرنے کے واسطہ 800 ملین کلدار گرانٹ PC1 2010 جوڑ کنک بوتک 2015 کاربندات کنک بوتک نیب ردا ابھی دے کار منصوبے واسطہ داتگی زر کرپشن کو تگند اور قومی خزانہ گسی 2 کروڑ کلدار تاوان داتگ